اوهان کي خبر ڏيون پيا ٺڪراٺي جي پرائمري اسڪول پاڙي ۾ جوابدار پاران نينگري سان ڏاڍائي جي ڪوشش ڪئي وئي آهي. جوابدار ميرڻ مهتم 5 ورهين جي فاريا مهتم سان مبينا طور ڏاڍائي جي ڪوشش ڪئي، نينگري جي رڙين تي عورتن پهچي نينگري کي ڇڏائي ورتو. پوليس جو چوڻ آهي ته جوابدار ميرڻ مهتم کي گرفتار ڪيو ويو آهي، معاملي جي جاچ ڪئي پئي وڃي. ٺڪراٺي جي پرائمري اسڪول پاڙي ۾ جوابدار پاران نينگري سان ڏاڍائي جي ڪوشش ڪئي وئي آهي. جوابدار ميرڻ مهتم 5 ورهين جي فاريا مهتم سان مبينا طور ڏاڍائي جي ڪوشش ڪئي. نينگري جي رڙين تي عورتن پهچي نينگري کي ڇڏائي ورتو. پوليس جو چوڻ آهي ته جوابدار ميرڻ مهتم کي گرفتار ڪيو ويو آهي، معاملي جي جاچ ڪئي پئي وڃي. ٺڪراٺي جي پرائمري اسڪول پاڙي ۾ جوابدار پاران نينگري سان ڏاڍائي جي ڪوشش ڪئي وئي آهي. جوابدار ميرڻ مهتم 5 ورهين جي فاريا مهتم سان مبينا طور ڏاڍائي جي ڪوشش ڪئي، نينگري جي رڙين تي عورتن پهچي نينگري کي ڇڏائي ورتو. پوليس جو چوڻ آهي ته جوابدار ميرڻ مهتم کي گرفتار ڪيو ويو آهي، معاملي جي جاچ ڪئي پئي وڃي. ٺڪراٺي جي پرائمري اسڪول پاڙي ۾ جوابدار پاران نينگري سان ڏاڍائي جي ڪوشش ڪئي وئي آهي.